نیک اعمال دا فائدہ صرف آخرت وچ نہیں ملدا، دنیا وچ وی نیک اعمال دا فائدہ ملدے۔ ایں وجہ کنوں نیک اعمال ضرور کیتے کرو۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمائے، ترے بندے ہن، بخاری مسلم وچ امدے، سفر تے ویندے پئے ہن۔ رستے دے اندر انہیں کوں پہاڑ دے وچ آرام کرݨا پئے۔ او جوں ہی غار دے وچ پیٹھن، اندروں اتوں ہک پتھر ہے، جیڑھا اوں غار دے دروازے دے اتے آ تے ٻہہ ڳئے۔ ہݨ او ٻاہر نکلݨ دی انہیں دی جاہ کوئی نہ ہئی۔ ہݨ او ترئیے ٻہہ تے مشورہ کیتے بھی اللہ کنوں دعا منگوں، کہیں نیک عمل دا وسیلہ ݙیوں۔ ہک بندہ اوندے وچ اٹھے، اوں آکھے، اللہ سئیاں، میں ٻہوں گناہگار ہاں، لیکن ہک میݙا نیک عمل تیݙی رضا واسطے میں کیتا ہا۔ او اے ہا کہ میں جب تک اپݨے پیو ماء کوں روٹی نہ کھویندا ہم، نہ آپ کھمدا ہم، نہ ٻالیں کوں کھویندا ہم۔ جب تک میں اپݨے پیو ماء کوں کھیر نہ پلیندا ہم، نہ آپ پیندا ہم، نہ اپݨے ٻالیں کوں پلیندا ہم۔ ہک دفعہ ٻہوں میکوں لیٹ تھی ڳئی ہے، ٻکریاں چریندے چریندے واپس جو آیاں، میݙا ابا سم ڳیا ہا۔ میں اوکوں اٹھالݨ وی گوارا نہیں کیتا کہ میݙے ابے دی نندر خراب تھیسے۔ میں پیالہ چا تے کھیر دا نہ ٻالیں کوں ݙتے، نہ آپ پیتے، نہ ذال کوں ݙتے۔ سویر جس وقت اٹھے ابا، میں کھیر دا پیالہ پیش کیتے، انہیں کوں پلائے، ول اپݨے ٻالیں کوں پلائے۔ اگر تیݙے نزدیک اے میݙا نیک عمل قبول ہے تاں رستہ کھول ݙے۔ نبی سئیں فرمائے، تھوڑا جیہاں پتھر سرکے، لیکن ٻاہر نکلݨ دا رستہ نہ ہا۔ ول ݙوجھے آدمی دعا منگی ہے، اللہ سئیاں، ہک میݙی سوتر ہئی، چچا زاد، میکوں دنیا جہان کنوں بھلی لڳدی ہئی۔ میں اوں کنوں غلط خواہش دا اظہار کیتے، اوں انکار کر ݙتے۔ کجھ ݙیہاڑے دے بعد اوکوں پیسے ضرورت ہن، مجبور تھئی ہے، او میں کنے آئی ہے، میں اوہا شرط لاتی ہے، اوں قبول کر گھدی ہے۔ بالکل میں کپڑے لہا تے زنا کرݨ تے تیار ہم کہ اوں میݙی چچا زاد دی زبان اچوں اے جملہ نکھتے، اتق اللہ، اللہ کنوں ݙر۔ میں تیݙے ݙر دی وجہ کنوں پیسے ہی اوکوں ݙتی آیاں اور زنا وی نمی کیتا۔ اگر اے عمل تیݙے ہاں قبول ہے تاں اے رستہ ساݙا بݨا ݙے۔ تریجھے آدمی دعا منگی، اللہ سئیاں، میں کم کرویندا ہم، میں کنے مزدور اے ڳئے رہ ویندن۔ ہک مزدور اپݨی مزدوری نہیں گھدی ڳئے پئے۔ کئی سالیں توں بعد جو واپس ولے، میں ولا اوں میکوں آکھے، میݙی مزدوری۔ میں کہ اے ٻکریاں، اے اٹھ، اے ڳویں، اے تیݙیاں ہن، اے غلام، اے تیݙن۔ اوں آکھے، میݙے نال مذاق نہ۔